جئي جهوليلال سڀئي پريم سان وري چئو جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌايان ٿي شري امر لال صاحب لال اڏيري جي ڪٿا جيڪا توهان هر چنڊ ڏينهن ۽ چيٽي چنڊ ڏينهن ٻڌي سگهندا آهيو ته سڀئي پريم سان هڪ بار وري چئو جئي جهوليلال شري امر لال صاحب لال اڏيري جي ڪٿا جڏهن جڏهن پرٿويء تي پاپ وڌي ويندو آهي، ڀڳت براهمڻ ڏاڍا دکي ٿيندا آهن. ڌرم ڪرم گهٽجي ويندو آهي ۽ ساڌو سنت دکي ٿيندا آهن. تڏهن پرڀو اوتار ڌاري دشٽن ۽ پاپين کي ناس ڪندو آهي. اٽڪل 1000 ورهيه اڳ جڏهن سنڌ ۾ مسلمانن جي حڪومت هئي، تڏهن مارک نالي بادشاهه هندن تي ڏاڍا ظلم ۽ اتياچار ڪرڻ لڳو. ويچارا هندو ويچارا پلئه پائي روز ايشور در اهائي آراڌنا ڪندا هئا ته هن دشٽ جو راڄ ختم ڪر. نيٺ ڀڳوان وٽ هندن جي اها آراڌنا قبول پئي ۽ جيوتي سوروپ لال اڏيري انترياميء امر لال صاحب نصرپور ۾ جنم ورتو. هن جو پتا جو نالو رتن راء ۽ ماتا جو نالو ديوڪي هو. امر لال صاحب جي اوتار ڌارڻ جي خبر ٻڌي مارک ظالم ٿرٿر ڪنبڻ لڳو ۽ تمام خطرناڪ خواب لهڻ لڳو. هن جو وزير به رات جو ڀيانڪ ڀيانڪ سپنا لهڻ لڳو. بادشاهه ۽ وزير ٻنهي جي دل ڌڪ ڌڪ ڪرڻ لڳي. ٻئي پاڻ کي پوين پساهن تي سمجهڻ لڳا. وزير عقلمند هو، تنهن هٿ جوڙي بادشاهه مرک شاهه کي وينتي ڪئي ته بس هاڻي هندن تي وڌيڪ اتياچار ڪرڻ بند ڪريو. ڇو ته خدا نيائڪاري به آهي ته قهار به آهي. اٺئي پرهر انهيء جي انصاف جي عدالت کان ڏڪڻ گهرجي. مان ته لال سائينء کان پنهنجا ڪيل گناهه بخشايا آهن. اڳتي توهان جي مرضي. وزير جي اها وارتا ٻڌي مارک بادشاهه ٿرٿر ڪنبڻ لڳو. هن جي دل ڍري ٿي ويئي، همت هارجي ويئي. نيٺ لال نيٺ لال سائينء جو درشن ڪري هڪدم انهيء جي پيرن تي ڪري پيو. دل ۾ دغا رکي انتريامي پرڀوء کي پنهنجي محلات ۾ وٺي ويو ۽ هنن کي گرفتار ڪرڻ جو ارادو ڪيائين. لال سائين جن ان جي ڏسندي ڏسندي انترڌيان ٿي ويا. لال سائينء جي اهڙي ڪرامات ڏسي مارک بادشاهه سچي نشچي سان درشن ڪري سچيء ڀاونا سان لال صاحب کان معافي ورتي ۽ پنهنجي ڀل بخشايائين. پوء ته مارک بادشاهه هندوء تي اتياچار ڪرڻ به ڇڏي ڏنو. تنهن کان پوء لال صاحب جوتين واري جلپت زندهه پير کي هندو ۽ مسلمان ٻئي پريم سان پوڄڻ لڳا. سڄو سنسار سانجهه ڏنڀ وڄائي هنن جي آرتي اتارڻ ۽ پريم سان پوڄا ڪرڻ لڳو. هندو ۽ مسلمان ان کي خواجه خضر ڪري چوڻ لڳا ۽ اولياء ڪري مڃڻ لڳا. جئي جهوليلال.